Bonjour mes chers étudiants et étudiantes. On va continuer sur la vitesse. حنا بالنسبة للإكزرسيس قبل كانوا ما طلبولناش هادي، ولكن غير بغيت نبينها لكم. هادي منين جات ار تيكال دو ار سينوس تيتا. دونك دي فوا ما غاديش نجاوب على لي كيسيون نيشان، غادي نجاوب و ميم طون نزيد شي ملاحظات باغ اكزومبل في لو كور هكذا. يعني ماشي ضروري غادي نجاوب على لا كيسيون اكزاكتومون، نجاوب عليها ونزيد دي بتي رابيل هكذا. سي بون. دونك لا فيتيس واش قلنا؟ نعرفو بلي لا فيتيس دو ام بارابور ا ار هي شنو؟ هي لا فيتيس ديالنا هي دي سور دي تي دو او ام بارابور ا ار. دونك هذاك او ام شنو هو؟ او ام هو ار او ار، ار او ار بليتو، ار او ار. La vitesse d de OM sur dt هي d sur dt de RER. هنا عندكم un produit de deux composantes qui dépendent du temps, parce que R il dépend de θ et θ dépend du temps, et ER dépend de θ et θ dépend du temps. Donc on a un produit de deux composants, ou bien de deux. On a ici un R, une fonction du temps, et ER, un vecteur qui dépend du temps. Donc on doit dériver. C'est comme on a un produit de deux fonctions, fg égale f'g plus fg', qui est égal à d sur dt de r er plus r d sur dt de er. Donc on a بزاف تاع الحوايج. عندنا r هي de r sinus θ، وعندنا r point هي d sur dt de r، هي dérivée تاع de r sinus θ. de r c'est une constante، والديريفي تاع sinus θ par rapport au temps هي θ point cosinus θ. لأن كما قلت لكم قبل، نتوما في المات ملي كنتو ديرو sinus de x prime هي راه par défaut هي راه d sur d de x de sinus de x، هي cosinus de x. ولكن ملي كانت تكون عندكم sinus de f de x بحال جيرون f prime هي f prime de x fois sinus fois cosinus de f de x. دونك ما نديروش غير كوسينوس، خص الديريفي تاع ديك لا فونكسيون، لأن عندنا دي هذه هي بحال دي سور تي دو اكس دو سينوس دو اف دو اكس. سي بون. دونك هذه غير ملاحظة بغيت نقولها لكم، لأن الأغلبية تاع لي زيتيديون كيغلطوا في هذا. من يديريفي السينوس كيمشي يبالو نيشان يقولك لا ايوا الديريفي تاع السينوس هي الكوسينوس، ولكن عندك دي سور دي تي de sinus θ. هنايا une fonction t θ وهنا t هي d sur dθ de sinus θ، ونزيدو لها dθ sur dt. ها هي dθ هنايا بحال اللي ما درناهاش، هي d sur dt. دونك d sur dθ de sinus θ هي هذه هي cosinus θ، وهذه هي θ بوان. سي بون. باردون. fermé supprimer. Donc وعندنا عاوتاني d sur dt de er. هنايا حنا نسينا بلس r d sur dt de r. هنا بلس r plus r d sur dt de er. C'est bon. Donc d sur dt de er شنو هي؟ حنا قلنا عندكم بزاف لي بوسيبيليتي. er عندكم er c'est un vecteur tournant، وعندكم e θ، وهنا عندنا واحد لونغل θ. هنا عندنا باغ اكزومبل جي، وهنا عندنا اي ولا اي وجي. المهم ما يهمناش حنا في هاد θ. مين نديرو دي تيتا سور دي دو او ار سور دي تيتا بحال اللي دفعنا هاد لو فيكتور، وغادي يمشي لا بوزيسيون الجوجه ديالو اللي تحت، غادي تحت او تيتا. دونك غادي تعطيك سور دي تيتا دي دو او ار
sur d θ غادي تعطيكم او θ و d de او θ sur d θ بحال اللي جيتو هاد θ هادي، ها هو عندنا θ عاوتاني هنا، ودفع هاد او θ هنا وجات هنايا، جات لا بوزيسيون الاخرى تعطيك موان او ار، موان او ار هادي سور دي تيتا، ولكن سور دي تي غادي تختلف، غادي تبقى غير هادي، ولكن غادي تزيد واحد الحاجة دي دي دو او ار سور دي تيتا هي دي دو او ار سور دي تي بلوتو، هي دي دو او ار سور دي تيتا فوا دي تيتا سور دي تي. دي دو او ار سور دي تيتا هي ديجا دي دو او ار سور دي تيتا هي ديجا ها هي او تيتا، او تيتا، و دي تيتا سور دي تي هي تيتا بوان. عاوتاني دي de e θ sur dt هي d de e θ sur d θ fois d θ sur dt. d de e θ sur d θ هي moins e r و d θ sur dt هي θ بوان. دونك هذه تقال θ بوان e θ وهذه تقال moins θ بوان e r. سي بون. ونقدو نديمونطريوها. عندنا e r كوا تقال e r تقال، غادي نشوفو بعدا لا باز اللي نخدمو بها. هنا عندنا جي و زد، دونك عندنا جي و زد، هنا عندنا جي وهنا عندنا ك. دونك او ار كوا تيغال او ار تيغال دون لا باز كا جي هي كوس تيتا جي بلس سينوس تيتا ك، و او تيتا تيغال هاهي او تيتا، وهنا عندنا ك، وهنا عندنا جي، وهنا نقدو نسميوها موان جي، وهنا عندنا تيتا. دونك او تيتا هي عندها اون كومبوزون سيفون كا اللي هي كوسينوس، هادي كوس تيتا، كوس تيتا ك، وهنا عندها اون كومبوزونت هنايا كوس، هنايا في الحقيقة هادي تيتا بي سور دو موان تيتا، هي كوس بي سور دو موان تيتا هي سينوس تيتا، سينوس تيتا فوا موان جي، يعني موان سينوس تيتا جي. كاع إلا وحلتو فيها غادي نتوما تشوفو غير او ار، او ار هي كوس تيتا جي بلس سينوس تيتا ك. او تيتا إلا وحلتو فيها هنايا هذه هي الديريفي نتاع كوسينوس تيتا، هذه هي دي دو كوس تيتا سور دي تيتا ديال هذه، وهذه هي دي دو سينوس تيتا سور دي تيتا ديال هذه إلا حصلتو فيها كاع. سي بون. دونك ريفونو ا نو موتون. واه نسينا واحد الحاجة. دونك دي دو او ار، دي دو او ار سور دي تي هي دي سور دي تي de cos θ j plus sinus θ k. هي k و j sont des c'est un il appartient à une base fixe, donc dérivé d de j sur dt est égal à d de k sur dt est égal à 0. donc ما غاديش نديريفيوهم، غادي نديريفيو كوسينوس و سينوس. دونك تعطينا الديريفي نتاع كوسينوس هي موان θ بوان سينوس θ j، والديريفي نتاع سينوس هي تيتا بوان كوسينوس تيتا ك. سي بون. دونك est égal à تيتا بوان فوا موان سينوس تيتا جي بلس كوسينوس تيتا ك كي est égal تيتا بوان، هاد موان سينوس تيتا جي بلس كوسينوس تيتا ك ها هي او تيتا. سي بون فوا او تيتا. دونك دي دو او ار sur dt هي θ point e θ. De la même façon, on peut démontrer que d de e θ sur dt est égal à moins θ point er. سي بون. دونك حنا دابا عاد في لي رابيل، راني غير كنبين لكم لي رابيل باش تفهموا. دونك قلنا غادي نرجعو هنا.
دونك دي سور دي تي دو او ار هي قلنا هي تيتا بوان او تيتا. دونك غادي نجيو نكتبو لا فيتاس ديالنا. Donc, d de OM sur dt égale à d sur dt de R égale à R point. D de OM sur dt est égal à R point ER plus R DER sur dt. Donc, R point, on a déjà dit que c'est de R θ point cos θ, de R θ point cos θ ER plus R d de ER sur dt. R DER sur dt. Hier θ point E θ. Donc, d de OM sur dt, on va remplacer R par sa valeur, égal à 2R θ point cos θ ER plus R قلنا هي 2R sinus θ plus 2R sinus θ θ point E θ. Donc d de OM sur dt, on remarque qu'il y a un terme en facteur de R θ point, de R θ point, facteur de cos θ ER plus sinus θ E θ. Donc, il y a la vitesse de 1 par rapport à R, il y a de R θ point, facteur de cos θ, on a sinus θ, dans la base ER E θ. دونك كون نبغيو نشوفو طو مش عارف واش طلبوها في هذا السؤال لا لا، المهم انني غير كنجاوب هكذا الحاجه اللي بانت لي كان. نتوما في التالي شوفوا الاجوبه وقارنوا مع الاسئله. كون نبغيو نشوفو طو، حنا نعرفو بلي لا فيتاس الا طلبوا منكم طو، لا فيتاس هي لو موديل دو لا فيتاس فوا طو. دونك لو موديل تاع لا فيتاس ديالنا شنو هو racine de 2R θ point carré facteur de cos carré θ plus sinus carré θ. هادي منين جات؟ هادي جات منا من الاول، هي راسين غير باش ما نطولوش الكتابه وصافي، هي 2R θ point cos θ au carré plus 2R θ point sinus θ au carré. وعندنا هنا 2R θ point au carré au facteur، il y a 2R θ point carré facteur de cos carré, cos carré est égal à racine 2R θ point carré facteur de cos carré θ plus sinus carré θ qui est égal à 2R θ point cos carré θ plus sinus carré θ هي 1 والرacine ديال هذيك هي. دونك ها هو الموديل تاع لا فيتاس. دونك طو est égal V sur le module تاع la vitesse qui est égal à 2R θ point هي la vitesse ديالنا fois cos θ ER plus sinus θ E θ sur 2R θ point. دونك هذه ما غادي تمشي، قلنا طو est égal à cos θ ER plus sinus θ E θ. دابا غادي نحسبوا l'accélération. L'accélération هي d sur dt de V de M par rapport à R qui est égal à d sur dt de 2R θ point, 2R θ point facteur cos θ ER plus sinus θ E θ. دونك هنا خصكم تحضروا راسكم، عندكم بزاف تاع لي تيرم اللي خصهم يديريفاو. عندنا هادي خصها الديريفا، وخص الديريفا هادي، وخص الديريفا هادي وهادي وهادي. دونك تعطينا غاما
est égal à donc fg, f'g plus fg'. Donc t'as 2r θ de point, facteur de cos θ er plus sinus θ e θ, plus عاوتاني نجيو نديرو 2r θ point fois الديريفي ديال هادي fois d sur dt de cos θ er plus sinus θ e θ. هنا راه عندكم بزاف نتاع لي ديريفي. دونك غاما est égal à 2r θ de point facteur de cos θ er plus sinus θ e θ plus 2r θ point fois d sur dt de cosinus θ. هنا عاوتاني عندكم f fois g وهنا f fois g. دونك تعطينا الديريفي نتاع كوسينوس هي موان θ بوان سينوس θ e r بلس كوس θ الديريفي نتاع r بلس كوس θ دي دو e r sur dt هي θ بوان e θ. نجيو للزوجة بلس الديريفي نتاع سينوس θ هي θ بوان كوس θ e θ بلس سينوس θ الديريفي نتاع e θ هي موان θ بوان e r تاع او تاتا الديريفي تاع او تاتا سي بون. المهم انا راني نزرب شويه، يمكن الا ما فهمتوش شي حاجه فو بوفي فير دي ريمارك، نقدر نعاودها لكم ماشي مشكل. الا شي باراغراف ما فهمتوش نقدر ندير له فيديو غير بوحدو نوضحو يعني بالتفاصيل سي بون. دونك غاما ايت ايغال هنايا غادي نحاولو نجمعو لي تيرم تاع او ار بوحدهم تاع لي او تاتا بوحدهم. تعطينا 2 ار تاتا دو بوان كوس تاتا cos θ er plus sinus θ e θ plus 2r θ point facteur de هنا عندنا واحد θ point راها اون فاكتور نخرجوها تولي لنا هنا كاري تولي لنا موان سينوس θ e r plus cosinus θ e θ plus cos θ e θ moins sinus هذه moins sinus θ e r qui est égal gamma. Finalement gamma est égal à 2r θ de point fois cos θ e r plus sinus θ e θ plus 2r θ point carré facteur. هنا عندنا moins sinus θ e r وهنا عندنا moins sinus θ e r يعني moins 2 sinus θ e r وهنا cos θ e θ plus cos θ e θ plus 2 cos θ e θ. Donc gamma de 1 par rapport à r, rien ici, ديك 1 par rapport à r est égal à 2 r θ de point facteur de cos θ e r plus sinus θ e θ plus هنا عندنا واحد 2 en facteur plus نخرجوها plus 4 r θ point carré facteur de moins sinus θ e r plus cosinus θ e θ. هنايا في الحقيقة خصنا نديمونطريوها ولكن غير باش نبينها لكم. هاد غاما دو 1 بارابور ا ار هي 2 ار θ دو بوان طو بلس 4 ار θ بوان كاري ان. ولكن خصنا نديمونطريو هادي غير ملاحظة غير باش تاخدوها فكرة وصافي سي بون. دونك ابري واش كانوا طلبوا لنا غاما طلبوا لنا ان واقيلا الا راني عاقل طلبوا لنا ان لو فيكتور ان نقدروا نلقاو بزاف تاع ها هي درتها لكم ملاحظه وغادي نلقاوها. دونك هادي سي لاكسيليراسيون طونجونسيال وهادي سي لاكسيليراسيون نورمال. هادي سي في هادي دي دو في سور دي تي وهادي ولا نقدر ندير لها غير هكذا دي دو في سور دي تي وهذه هي في كاري sur le rayon de courbure, le rayon du cercle, le rayon de courbure هو R. C'est bon. Donc هادو غير ملاحظات باش
تكونوا على بالو صافي. دونك كنبغيو نحسبو ان، عندنا لا باز، عندنا بزاف تاع لي ميثود باش نحسبو ان. سوا ان نديرو لها هي، عندنا لا باز طو، وعندنا لا باز طو ان، لا باز ان طو واقيلا، لا باز طو لا باز طو ان اي est un trièdre, ولا le trièdre est un trièdre direct. Donc نعطو n i طو n i. دونك باش نلقاو n هي i فيكتوريال طو، دونك i فيكتوريال طو est égal هي n تقال 0 0 1 فيكتوريال طو، قلنا هي كوس تيتا كوس تيتا، وهنايا سينيس تيتا، كوس تيتا او ار بلس سينيس تيتا او تيتا، وهنا 0 لأن اي راها في لاباز او ار او تيتا اي. سي بون. دونك ان est égal، دونك اي عندها دي كومبوزونت نول سور او ار، كومبوزونت نول سور او تيتا، وعندها ان سور اي. ان est égal، دونك غادي نضربو على هادي تعطينا 0، تعطينا سينوس هادي في هادي ناقص هادي، دونك موان سينوس تيتا، نضربو على هادي عاوتاني هادي في هادي كوس تيتا، والتالية هادي في هادي ناقص هادي في هادي 0. دونك ان تيغال موان سينوس تيتا او ار بلس كوسينوس تيتا او تيتا. هادي هي، ها هي اللي قلتها لكم، ان هي هادي، نديروها بالكحل، هي هادي. سي بون. اولا نقدو نديرو عندنا